Allahu Akbar. Nare Risalat. Ya Rasulullah. Nare Haydari. Ya Ali. Salawat ala Muhammad. Allahumma salli ala Muhammad wa ala Muhammad. Kafi nashe. Nabi Jori. گفتگو نہیں کرنی اگر میں دو گالیں زیادہ کیتی ہیں جانا میں ممبر تو لہا گیا بس ہی صلوات پڑھو میں ذکر پاک شروع کروں اللہ علی سے پیار کرتا ہوں تیرا احسان ہے مولا علی سے پیار کرتا ہوں تیرا احسان ہے مولا ہمارے پاس بخشش کا بس یہی سامان ہے مولا تو بدلے اس کے دے جنت تو ہم انکار کر دیں گے یہ سودا ہم نہیں کرتے ہمیں نقصان ہے مولا علی دیاں دیاں میں کہ علی دیاں دیاں اس بغیرت دے دربار جا کھڑی ہیں جب شریفوں کی قدر دے کو نہیں کرتا سینکڑا حرام زادے کرسیاں تے بیٹھے ہیں ایک دی نہیں ترے دی فجر کو سڈیا شام ہو ونیا روندیاں دھیاں علی دیاں تڑ ونیا چاچا جی نے الاون دی اجازت ہے دباون دی اجازت ہے ترائی دیاں تو بعد سجاد سر چاہے جنہ سجاد سر چاہے چاچا جی میں نے اپنے پاس لکھے پیو دا سر نامناسب جگہ تو لکھے سجاد تو برداشت نہیں ہویا رو رو کڑیا دن کمینہ انصاف تدا میں دیکھ کے دے کر ظالم خوف خدا جا ایک سال لکھی ہے قید میری ایک بھی ایک سال ودا جا تے قید جو منظور ہے موت میں کون کر پوری حکم اشاہ جا تطہیر ہے تنوی پوڑی تے ایک ممبر ہوتے رکھوا جا بسم اللہ لکھ دفعہ تطہیر ہے تنوی پوڑی تے ایک ممبر ہوتے رکھوا جا تیرا سجاد دا لہجہ مسلمانہ سنے ہیں مسلمانہ کوئی گل نہیں مانی اس درباری چک انگریز موجود ہے جرا سفیر ہے روم دا تاریخی وہ جلدی دنال اٹھے آئے اٹھی کے دیکھ کے ادھے یزید کہ کو مرائی یا ادھے باغی مرائی ادھے جھوٹ نہ بول حیاء کر بھرا دربارے جھوٹ جرا بلی دے ہوں دا کوئی پردہ تو ہوں دے تو ادھے باغی ہاں نماز نہیں پڑھ دا میں قتل کرا چھوڑے یا ادھا سر کو سر ہے دھڑ کوئی نہیں قرآن بھی پڑھ دا ادھا دھڑ ہو سے نماز نہ پڑھ دا ہو سی یہ قیدی دنال پردادار جنہ نال ہمیں رکھ نہیں مائن نہیں سکتا یہ ہتھ کڑیاں کھول ایک واقع ممبر دے بہن کے میں کو خطبہ سنا یزید اشارہ لیتے ہیں سپہی چاچا جی چابیاں گھن کے ہتھ کڑیاں سجاد دیں کھولنے شروع کیتے ہیں کافی دیر ہتھ کڑیاں کھولے اندار یہ چابیاں نہیں لگیاں والا سجاد دیکھ کے ادنہ بین ماسونہ لاکھ گجیاں تکبیرہ چھوڑ جفا دیاں اے نہیں کڑیاں مجبوری دیاں ہن ان دی پاک رضا دیاں جن دی سانگ دے سانگے ٹورائیاں وچ سبران دے دھیاں زہرا دیاں اے تاں لاسن جدہ لاسن کڑیاں ساری آلی با دیاں جدہ انگریز رونا شروع کی تے پہ امام سجاد میں کو خطبہ نہیں سوائیں دا تو میں جی سین سجاد مخاطب ہو گیا دیاں میں جا پاک مبلغ دین اللہ دا دل تو فکر ہٹا گیا تے کو پہ نصرانی آتے ہن موسیٰ انجیر سنا گیا دربار یزید اچ موقع مل گئی تو حق باطل جتلا گھن منی خاک تے رو دیا نبھ ویسی تو نے تو تا ممبر سوہا دوبر ظہور